ذڪر ڪيو آ، ليلا رات جي پلڪ جهلڪ ۾ ٿيندو پيو آ، ائين توکي سمجهايان. اهو معراج محمد جو معجزو هو. معجزو چئبو به ان کي آ جيڪو انسان جي وس کان، انسان جي قوت کان، انسان جي صلاحيت کان، انسان جي حواس خمسه کان ڳالهه مٿي هجي، عقل جاٿي دنگ رهجي وڃي، اتي خدا جي قدرت شروع ٿي وڃي. ۽ معجزو چئبو به ان کي آ ته خدا جي قدرت هوندي آ. معجزو الله جي قدرت آ، ڇو ته معجزي ۽ ڪرامت کي مڃيندا هون. معجزو ۽ ڪرامت اهو نظام قدرت سان تعلق ٿو رکي، نظام فطرت سان نٿو رکي پيو. عقل مڃي نه مڃي، مڃڻ وارا ته پر پٺي مڃن پيا. ابو جهل وارا اعتراض ڪن پيا، سوال گهرن پيا، بيت المقدس جهڙا سوال به ڪن پيا، پر منهنجي محبوب فرمايو مون کي ان رات پتو ڪونه هو، مان ته آرام ۾ هيس، مان ته ستل هيم. جبرائيل امين ڪافي رات جو حصو گذري ويو آ، مون کي ادب احترام سان اچي جاڳايو آ. سائين جن فرمايو جبرائيل خير ته اڌ رات پنڌ پيو آ. جبرائيل عرض ڪندو پيو آ، نبين جا سردار اڄ رب سان ملاقات آ، رب جو ديدار آ، هوڏي 1.25 لک نبي رسول اوهان جي انتظار ۾. اڄ وڏو سير سفر آ، زميني به سير آ، آسمانن جو به سير آ. آسماني سير جي متعلق ابو جهل چيو اسان کي خبر ناهي، آسمان جون ڳالهيون پاڻ تائين رکي، پر جي بيت المقدس ۾ ويو آ ته بيت المقدس جا دروازا دريون ونڊا ڪيترا هيا؟ اهي سوال ابو جهل ڪندو پيو آ، وڏي پروپيگنڊا اٿاريندو پيو آ. ابو بڪر صديق ابو جهل سان ملي ويو آ. ابو بڪر ڇا ڳالهه ڪئي آ؟ ابو جهل چوي ٿو او ابو بڪر ڏي ته خبر، راتو رات ايڏو مهيني وارو پنڌ جو مهينو وڃڻ ۾ لڳي، مهينو واپس اچڻ ۾ لڳي، راتو رات اهو پنڌ ڪيئن ماڻهو ڪري سگهندو؟ ڪوئي جو دعويٰ ڪري چوي ته مان مڪي مان نڪري ڪري فلسطين ۾ ٿي موٽي آيو آهيان، اها ڳالهه عقل ته ڪو نه ٿو مڃي، اهو ماڻهو سچو ٿي سگهي ٿو؟ ابو بڪر صديق فرمايو ابو جهل پهريون ٻڌاء ويو ڪير آ، چيو ڪنهن آ، دعويٰ ڪنهن ڪئي آ؟ مجبور ٿي ڪري ابو جهل چوندو پيو آ. ابو بڪر جو وراڻو اهو آ، ابو بڪر صديق جو جواب ابو جهل کي اهو آ، او ابو جهل عقل مڃي نه مڃي، جي منهنجي محبوب مصطفيٰ چيو آ ان ڪان قد قال فهو صادق، جي سائين چيو آ ته سچ ئي سچ آ. محمد مصطفيٰ جي دربار ۾ ابو بڪر اچي ويو آ. مصطفيٰ مرڪي ڪري پڇن پيا ابو بڪر ڏي خبر، ٿوري دير ڪئي ڪاڏي وئين؟ سائين ٿورو ٻاهر سفر تي نڪري ويو هوم، سائين موٽي آيو آ، سائين رستي ۾ ابو جهل مليو آ، هيء ڳالهه ڪندو پيو هو. سائين جن فرمايو پوء تو ڇا چيو؟ سائين مان چيومانس عقل مڃي نه مڃي، جي منهنجي محبوب چيو آ ته سچ ئي سچ آ. او دنيا جو انسان، او پيغمبر مرڪي ته نور جون لاٽون نڪرن، جنت جا دروازا کلي وڃن، هل هلي وڃن، راز کلي وڃن. سائين جن فرمايو ابو بڪر پرپٺ ايمان آڻيندو پيو آ، پرپٺ تصديق ڪندو پيو آ، تون صديق آ. چئو نه سبحان الله. او ابا هاڻي منهنجو ٽيم نه پورو ڪر هن ۾ نعرن ۾. مولانا عبدالغفور ڀٽو صاحب جن الحمدلله توهان جي سامهون موجود آهن. توهان سائين جون تقريرون ٻڌيون آهن، هاڻي به تقرير ئي سائين ڪري ٿو، پر هي جيڪو اسان جو پروگرام آ سائين کي عرض اهو آ ته پروگرام جي حساب سان جيڪا ترتيب آهي مولودن جي، الحمدلله سائين جو والد صاحب عبدالهادي هادي بخش صاحب ۽ جمال الدين ٻرڙو صاحب توهان اهي ٻڌا هوندا، جيڪي پراڻا ساٿي آهن انهن کي خبر آ ته سائين انهن جو فرزند آ مرحوم هادي بخش رحمة الله عليه ڀٽو صاحب، ته سائين کي به مولود الحمدلله ايندا آهن. پروگرام مولودن جو آ، تقريرون ته الحمدلله مان به تقرير ڪندم. بس جيڪو حال پرين نال بس. پوء اقبال صاحب وري ويٺو آ پوء پروگرام. الله اڪبر موشني ماري ڇڏيائين. ڳالهه صفا کاري ڇڏيائين، مون کي ڪهڙي خبر؟ مون کي ڀائو ضمير احمد چيو، سائين ڪجهه ٽيم توهان جنهن نسبت سان توهان کي گهرايون ٿا، ٻه ٽي منٽ توهان کي ڳالهائڻو پوندو، بيان ڪرڻو پوندو، پر جيڪڏهن چوي ها توکي مولود چوڻو پوندو، پر هتي به ماشاء الله ائين درزن مولودين جا آهن. چوندا هئاسي ڪنهن زماني ۾، هاڻي اهو زمانو گذري ويو، بچپن وارو هيو بابا. ۽ ضمير احمد جنهن نسبت سان گهرايو آ اوهان کي خبر هوندي، مرحوم شهيد هادي بخش ڀٽو. ڳالهايو ڇو نٿا؟ ڏٺو هيو ها ڪين اچي ويو توهان کي گهٽو؟ سامهون توهان جي بيان ڪرڻ وارو به ڀٽو. ان نسبت سان مون کي سڏيو اٿئين. مرحوم هادي بخش ڀٽو ۽ جمال الدين ٻرڙو يا درمحمد خالدي، چاچو درمحمد خالدي، محمود خالدي جوڙ جا هئس، اهي شاگرد هئس، باقي هو ساٿي هئس جمال الدين ٻرڙو. ائين نه بابا؟ هاڻي جي حڪم ٿيو آ ته پوء جيڪي مصرع آيا، سمجهو نه. منهنجي محبوب مصطفيٰ فرمايو، براق واهه جي سهڻي هي، جٿي نظر پوي پئي اتي قدم رکي پئي. قرآن رب ڪريم قرآن ۾ سفر بيان زميني ڪيو، بيت الله کان بيت المقدس ۾ مصطفيٰ ويو. ڪئين شاعر به عجيب قسم جا هيا، وڏا بزرگ عالم هيا، جيئن چانڊيو رحمت الله عليه يا بازري رحمت الله عليه وقت جو عالم هيو، ان اهو شعر چيو آ، بابا سائين جن جو اهو مشهور شعر چيل هيو، مٺي مير مرسل تي سهڻي صلات، پڙهو پيار مان مومنو ڏينهن رات. او پني عاقل جا مسلمانو، درود پاڪ پڙهو، صلات پيغمبر تي پڙهو، خدا جو قسم آ ننڍن وڏن پوڙهن جوانن ها مرد عورتن جو درود. مان امڙين ڀينرن کي به گذارش ڪيان، جي واعظ منهنجو آواز پهچي ٿو، گهرن جي اندر درود پڙهنديون وڃن. مومنن مردن ۽ مومنياڻن عورتن جو درود ملائڪ روضي اطهر تي کڻي ويندا. منهنجو وجدان ٿو چوي هي ايماندار امتي رب کي وڻي ويندا، هنن جا هڙ گناهه ڇڻي ويندا، ڇو ته توهان اسان ان پيغمبر رهبر انور سرور جا امتي آهيون، جنهن جو وڏو شان آ، جنهن وڏو ڪمال ڪري ڏيکاريو آ، فرش کان عرش تي ويا، جنهن جي لاء سواري به عجيب اچي وئي آ. سائين جن فرمايو، جتي نظر پوي پئي اتي قدم رکي پئي. شاعر ان کي ان انداز ۾ ذڪر ڪيو آ، ڪاهي آيو جبرئيل بجلي براق، سنجل ويل غامن تکو خوب چاڪ، پوي جتي نظر ات رکي قدم سا. چئو نه سبحان الله. پيغمبر پاڪ فرمايو، جتي براق جي نظر پوي پئي اتي قدم رکي پئي. شاعر ان کي منظر ڪشائي ڪندي ان انداز ۾ بيان ڪيو آ. وري هيئن شاعر چيو آ، چڙهڻ ساڻ بيت المقدس ويو، نبين سڀن سان ملاقي ٿيو، ڪرائي امامت محمد جي ذات. دل جي درد سان ٻه جملا چيون وڃان، الائي ڇا حياتي. ڪرائي امامت محمد جي ذات. سائين جن فرمايو، سوا لک نبي انتظار استقبال ۾، مصلو خالي آ، مصطفيٰ کي حڪم ملي ويو آ، سائين جن مصلي تي اچي ويا، سوا لک نبي رسول پويان مقتدي هيا. اتي ڳالهه دنگ نه ٿي. مصطفيٰ فرمايو، پوء مٿي سير شروع ٿي ويو، پهريون آسمان، ٻيو، ٽيون، چوٿون، پنجون، ڇهون، ستون، ستين آسمان تي جبرئيل بيهجي ويو آ. ڪنهن الله جي ٻانهي وري ائين چيو آ، چڙهڻ ساڻ بيت المقدس ويو، رسولن نبين سان ملاقي ٿيو، ڪرائي امامت محمد جي ذات. چئو نه سبحان الله. وري چوي ٿو، ستن آسمانن تان جانب ويو ته سدرا ۾ جبرئيل رهجي پيو، ڪيس ڪرم قادر ڪيان ڪهڙي بات، مٺي مير مرسل تي سهڻي صلات. سبحان الله. گهمي جاء جنت جي آيو نبي، گنهگار دوزخ ۾ آيو ڏسي. وري چئي لڳس وقت معراج ۾ ايترو، لڏي پيو ڪڙو هو گرم بسترو، امت لاءِ تحفو نمازون مليو، امت لاءِ تحفو نمازون مليو. چئو نه سبحان الله. امت لاءِ 50 نمازون مليون، پر احسان مڃيو ڪليم جو، جنهن ڪليم مشورو ڏنو. مصطفيٰ وري واپس امت جو فڪر کڻي رب کي عرض ڪيو، مولا منهنجي امت 50 نماز ڪونه پڙهي سگهندي. خدا جي ذات جو قسم مان امت جو وچ ۾ معاملو اچي ويو، جنهن جي ڪري رب ڪريم 50 مان 5 وڃي بچائي آ، 5 بچي آ. رب دل جاءِ ڏني آ، حبيب دلن جا طبيب، تنهنجو امتي پڙهي 5 وقت کاتي ۾ ثواب 50 جو. اها ئي ته ڀلائي تورات ۾ انجيل ۾ لکيل هئي. آخري نبي امام الانبياء جي امت جو اهو شان هوندو، محنت ٿوري هوندي، مزدوري گهڻي هوندي، ايندي آخر ۾ ويندي جنت ۾ اول. ڪليم عرض ڪيو، مولا يا امت مون کي ڏي. رب جي نه ته مون کي ان آخري نبي جو امتي بڻا. ڀاڳ ڀلا قسمت چڱي آ جو اهو رهبر انور سرور پيغمبر ساقي ڪوثر شافي محشر امام الانبياء محمد مصطفيٰ رب ڪريم توهان اسان کي نصيب ۾ ڏنو آ. رب جا اهي ٿورا، ٿورا ئي ٿورا مون مٿان مالڪ جا، لاهيان ته لهن ڪين ڪي ڳائڻ کان ڳورا. و ان تعدوا نعمت الله لا تحصوها. تڏهن مومنن کي قرآن ۾ الله هيئن چيو آ، لقد من الله علي المؤمنين، مومنو توهان تي ٿورا. زندگي باقي، ملاقات باقي. لنجار صاحب ته اونئن ئي اوطاقي، پنو عشق جو ٻنو، هي سڀ عشق ۾ ويٺا هو. عاشق ته اونئن ئي مجبور آ، ڪهڙو به ڪانڌار هجي. ها بابا، ائين نه؟ مان سمجهان ٿو محبوب جي محبت ۾ قرآن جي عشق ۾ سڀ ويٺا هو. رب سي جيڪو مون کان چورايو قبول مقبول منظور فرمائي. وآخر دعوانا ان الحمد لله رب العالمين.